ماشاءاللہ، اے چھوٹی کشتی ݙیکھو، جیڑھیاں کشتیاں تساں ݙٹھن، او کشتیاں ہک پاسے۔ اے شاہد پہلوان پچار دا بھانجا ہے۔ اے ٻال پہلے 5 منٹ روندا ودا ہوئے۔ میں کہ استاد طاہر کیوں روندا ودے؟ استاد طاہر جواب ݙتے، ہیں سانگوں روندا ودے، آہدے میکوں ہیں میلے تے کوئی میلہ ہے جڑوں ساݙا، میلہ ہے پچاریں دا۔ اگر میکوں کشتی نہیں وے لڑیندے، اڄ کوں بعد جڑوں میں چوٹا کائنا مریساں۔ کشتی نہ لڑاوݨ دی وجہ توں روندا ودا ہوئے ٻال۔ ہݨ کھلدا پئے گلزار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ وے پچارا۔ جیویں، جیویں۔ صدقے، صدقے۔ اڄ شام کوں ݙو فیڈر کھیر دے پیسی۔ شاہد پہلوان، اے ڳالھ سݨ گھن میݙی۔ ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یار تو کیڑا ہے؟ میں پچھے استاد طاہر ٻال اڄ کوں بعد پہلوانگی نہیں کرݨی، ݙیکھ کلی پیندا۔ ابا تیکوں کلی پیا پیندے، توں تے کجھ ہوش رکھ۔ کیا بات ہے، جیویں، جیویں۔ ہاں، ہاں۔ اے ݙیکھ۔ کیا بات۔ صدقے، صدقے۔ او چاچا۔ وݙی حیات۔ او چاچا۔ اے ہئی پچاریں دی منڈ۔ ہیں؟ میݙی توبہ۔ جی، وے اوڑے ݙیکھ، ݙنڈا پھݨیندا ݙیکھ۔ کافی سارے دڳ پہلوان اتوں ودن، ݙیکھ گھنو چھوٹا ٻال کریندا کیا پئے۔ مارکا رش تے ݙیکھ گھنو گھنو۔ او تھوڑ گو۔ میݙی توبہ، اے جیڑھی پٹھی۔ میرے خیال کہیں ݙٹھے، کہیں نہیں ݙٹھا۔ مووی بݨدی پئی، اوڑے ݙیکھ۔ جانگا ہووے ہا مک ڳئی ہے۔ انعام دا حقدار ہے۔ گرمی دا موسم ہے، ٻال دی حوصلہ افزائی کرو۔ خراب کیتی کھڑے۔